سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. حامدا ومصليا ومسلما أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله عز وجل في القرآن المجيد والفرقان الحميد: فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيهم الله وهو السميع العليم. صدق الله خالقنا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من أحبني كان معي في الجنة. صدق رسوله النبي الأمين الكريم. قال الله عز وجل في شان حبيبه ونبيه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا محمد عدد ما في علم الله. صلاة دائمة مقبولة تؤدي بها أنت حقه العظيم. جناب صدر، گرامی قدر، معززین علماء کرام، مشایخ عظام، طلباء کرام، ناطحانان حضرات، سپندروب و مشرات، نوجوانان روح، آگاه بالخصوص پیر طریقت رهبر شریعت، منبع الفيوز والبركات، جناب صاحب زاده الحمد لله سن دامت بركاته العاليه، فاضل نوجوان حضرت العلامه مولانا عاشق رسول مجاهد كبير جناب محمد شفیق سے دامت بركاته العاليه، پیر طریقت رہبر شریعت جناب محمد شاہ صاحب دامت برکاتہ العالیہ، داغی ملگری او دی مجلس کی جو سمر خلق راغلی اتا سٹون دے محبوب کریم علیہ السلام، عاشقانی و پتنگانی دا ہر یو نوبا بستل زمادہ ایمان دی جدا ہر جو کس نوبا بستل دنو مغستو کو وقت کی مم اللہ جل جلالہو و ممتا سبان دے انشاءاللہ رحمت نازل ہے لگا دا سی محافظ دا دا اللہ دوستان راجب کی گی آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں عزت مندو و بہرحال دو پر دن بلو ندی صرف دا نمون اگر صلیم شروع کو زمان دا زدادہ چھدے باندے پھگنٹو وقت لگی وہاں حال زمازرت کو ٹول زمون گا پشری قدر سر گلو نے ما مختصر منت آیتی کریمت علاوت کرے دے او دا سی مقید چی سرے حضیر شی اموری نیزر کم دو بیدا فکر اصول شی چیر کم خبر مخ کی اکڑی شی دا اسٹین بالی اوگاڑی ڈبل اے ای زیر اونچ اسگاڑ دے کرولا دا آغا چھتا چاہمی اجدارہ بنکرے لگ مخی دیا بیا سری سر فکرین چھے کمہ خبر مخ کی اکلیشی کمہ اور پسیشی زکت محبوب کریم علیہ السلام شان دمر دے چاہر یا خبر دا تقاضا کی چھے مادی مخ کی ذکر کیشی عزت مندو زو پڑے مختصر ٹیم کی بتا اس طدا خبر عرض کو چھے یو محبت تھی یو اظہار محبت تھی دو سی جلی محبت او اظہار محبت خدا خبرم چھے دے رہو لگا
چه محبوب کریم علیہ السلام طرف کریم پر اقبل عظیم کلام کی برحان ویلی دی صرف اٹویلی جی برحان عام برحان نا دا تنوین بکی دپار دا تعظیم دی فبای دا برحان نسوشی دی برحان دا رب کریم و توحید و وحدانیت باندی و عظیم دلیل دی سوک ذات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک لیکن سنگا چی حدیث مبارکہ کی دی لولا کہ لما اظہرت الربوبیہ رب کریم فن ربوبیت چلے نہ دے مبارک پہ جوان دے ظاہر کرے دے عزت مندو خدا یاد ساتے دا محبوب کریم علیہ السلام مبارک نرستو فا اللہ دا اللہ پر رسول باندے ایمان رہن کی خلق حاغا چلے دا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی اس دے قرآن کریم پر دیا آیات کریمہ کی مونگا اتاسو تغیری و عظیم و فکریہ دا آغاد آدھا شباری تعالیٰ فرم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ اے اغیارو اے یہود نسواراو اور اے اغخل مجھے ایمان روڑنو ارادہ لے یا بلا ایمان ندی روڑنی یا سوک دعوی کئی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ زما صحاباؤں کے چھرتا دی اغیار و ایمان روڑو خدا سی ایمان روڑو سنگ چھ صحابہ اکرام تاسو ایمان روڑے دی نفقده تداو دی بیہی کدا ہوں زمین چھ لینے دا محبوب کریم علیہ السلام تائید دی اگر چھ بازی علماء تحویل قبلی تم یادی لیکن تحویل قبلہ تحویل قبلہ چھ لینے دا ہوں فرع دا محبوب کریم علیہ السلام باندې ایمان رول سنگا چھ صحابہ کرام و ایمان رولے نو باری تعالیٰ فرمائی کہ دی خلقو دا سی ایمان رولو سنگ چھ صحابہ کرام و تاسو ایمان رولے دی نو فقده تداو وی دا شرط و جزا دی شرط چکل او مندیشن جزا با مندلی کی گی ہدایت آکی کی بکلا کلا چیز صحابہ اکرام پشان ایمان سو کرولی عزت مندو صحابہ اکرام سند ایمان رو گلے بھی وزدید ہے کہ چلے نو دا ایمان چلے گوری ایمان مکمل دے او محبت چلے دا مکمل دے پدی باندی کمالی ایمان رازی پدی محبت باندی نمانا دا شدا چه داسی محبت مد نبی علیہ السلام سرو کو لیکن سرنگا چه صحابہ تاسو کردی دی دیو کو ندی با ہدایت دیا ہوئی اس ہدایت علماء کرام تشریف فرمائے دی ہدایت ست ہوئی ہدایت چلی ایسال للمطلوب توی دکی آغا مانا بوالی ارادت قریب نو معلوم ادا شده چه درشان ایمان رو جو تو خو مثلا رو منده وز باخیر ترسی او کپل فرز دا بلا مانا وارو ایساری للمطلوب دغا نو مانا دا شده چه دی دوی ایساری للمطلوب بشت دا سی ایمان رو سنگ ایمان قربان دا صحابه کرام شان تاست زال بکم صحابه کرام چه دیم دا دا محبوب کریم علیہ الصلات والسلام پس سچ باندے مریدین پس سچ باندے شاگردان او ہم امتیان آل محبت درون کیو شاہ ابو بکر صدیق رضی اللہ عنہ مبارک فرمائی زمان چھ دری سزا دا زمان ارمان دے یو دا خبرہ چه ما بس محبوب کریم علیہ الصلات والسلام مبارک تا قتلی آیو دا چه زمان سمر مانوی چه محبوب کریم علیہ السلام میں نشاور کریوی آدریم دا
چې زما بچی د محبوب کریم علیه السلام په نکاح کې دی. تاسو ګورئ داسې ایمان چې بس محبوب علیه السلام ته مې کتلی. ابوبکر صدیق صاحب اظهار محبت کوي خو له ځان نه راواغسته چې قربان تا ته مې کتلی خو چې بس ستا ملنګ وي او تا سره ناست وي هر وخت ستا صحبت کوي. باری تعالی جدا نه کړه ایمان والا سمرا زبر کرے دی غارفور کی ورسر سمرا وقت تیر کرو حجرت سفر ورسر چالا ورکو بیاد محبوب علیہ السلام مبارک سرے اگر اتفاقیات وفات تا ہوئی بیاد محبوب علیہ السلام مبارک سر پغیر کی چلے دفن کے رو تا ہوئی ارزرگانی پرش ہوئی عزت مندو بچے پتا قربان وی مارونہ من قربان کرے وی محبوب و زمان بچه ایوی شیخ هم ستاس و نکاح کرده عزت مندو دیتا ویلی کی گی یو خدا دا صحابه اغا ایمان دیو یو اغا اظهار محبت دا صحابه کرام دیو عزت مندو یه تفسیر ابن کثیر لکلی دی عماد الدین ابن کثیر سے دا لکلی دی دا حدیث سے نکر کرده چه عمر فاروق رضی اللہ عنہ مبارک تشریف رو او دا خبر یاد ساتے دا نبی کریم علیہ السلام حدیث مبارک تے چہ تا دا چا سر محبت ساتے نا دا خبر ورکا چہ زماتا سر محبت تے خبر ورتا ورکا چہ زماتا سر محبت تے نو دا گا اظہار محبت شکر شد عزت مندو عمر فاروق سے برا گئے فرمائی قربان دا مال نرا تخوگی اظہار محبت تے دا مال نرا تخوگی دا اولاد نرا تخوگی دا مور اپلاو نرا تخوگی قربان دا طول خلق نرا تخوگی و الا من نفسی مگر دا نفس ننا عزت مندو الا من نفسی که اوز دا بیر خبر محدثین حضرات احناف چه دیر اخکلی ترجمه تی اغوی دیدی که توقف تی مانا دان شعبر سے وی چه مالا دیدی که دا نفس سر مشوره ندکری نفس نمیل آرائی ندا آگستی بہرحال محبوب علیہ السلام ورطا فرمائی ما بلا من شدا ایمان بلا کامل لگی عمر فاروق رضی اللہ عنہ مبارک دا سیدھے کٹی گونتا مراتب کی گی فرمائی قربان دا نفس دا مراتب یو کھو گی محبوب کریم علیہ السلام ورطا فرمائی الان یا عمر چکر اظہار دا محبت اظہار تام مراتی تو محبوب علیہ السلام دا در نورتا دا کامل ایمان فتوہ ہو رہا دیا تکبیر اللہ اظهار محبت شتا دی اظهار محبت شتا تا سبور عزت مندو محبت بئی خو داغی خپل یو اجر دی داغی خپل یو ثواب دی خو اظهار محبت هم شتا صحابی رسول رازی موتا دا امام مالک رحمه اللہ دا حدیث نکل گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت بکلی محبوب علیہ السلام ورطا فرمائی قیامت تک اسے تیار کری دا سوار لسو سدے مسلمان بسوئی اب وہ جسو کو وجین بھی سما منزون ہم کوما حجون ہم انکڑی دی جہادون ہم کوما دا سکون دا آگی سوالی دا محبوب کریم علیہ السلام چہ موت آتا آیا دن اہل چاہتا اللہ فرمائی شکر داسی ایمان مران رسول چی زمان صحابو رو ملدی تاسو به هدایت یاب شے تاسو صحابو ایمان و محبت و گوری ارابی مو صحابی فرمائی قربان کثیر الصلاة امنیم کثیر السیام امنیم و دا خبر راس رشتر تو خد قیامت احب اللہ و رسول شد اللہ او دا اللہ و رسول سر محبت کو مانا عزت مندو يا رسول الله يا رسول الله يا رسول الله
زندہ باد اور مرنوں اظہار تے محبت کی محبت شتا اظہار تے محبت شتا دے دے کہ دا خبر ذہن کران نشی چے بزرگانو ولے مول بے نکو ولے رجب بن سلا نہ نہ صحابی مول تا سو تے چل کھئی چے زمون دے ایمان و محبت گرے اگدا دے چے منزور بم کو روجے بم نسو طول عبادات کو لیکن پدی طول باندھے با غلبہ دا محبت محمدی صلی اللہ علیہ وسلم غالب ہے دا شیخ اسی کم دے نو دا با پی غالب محبت پا غالب ہے باہر حال عزت من دو تا سبور اگا اظہار محبت وقت پا وقت باندھے کچھ چار پیر سمرے و تمیلہ و دزد آخری خبر تا اس کا عرض کرو گوری خصائص کبرا کی جلال الدین سیوطی رحمہ اللہ مبارک لکھ لی دی چاغا بنی اسرائیلی چاہو دیر بد کردار ہو آماد و حیثیت میں کمزور ہو لیکن تورات شریف راکھ لی آگے کہ تو محمد عربی صلی اللہ علیہ وسلم مبارک نم بوری اغف کو نہیں پستر برا کھا گی عزت مندو خودی طرف تا خلق کے تنگ دے چکل مرشو پس خان ایرامینو کیوں گرزو اور دا خبر تا سوری دلی دے اور گورے کنے کہتا چھے نیک سرے وفات چھے ناغت وفات نورس تو خلق سبر ہم دردے اظہار کی اور چھے کہتا یہ بد سرے ملشی چھوڑ خلق پیزا خلق چھے خلاش شو تینا اسے ہوئی کنے دا سرے مرشو خلق کو دیرانونو کیوں گرزو عزت مندو موسیٰ علیہ السلام تا باری تعالیٰ فرمائی یہ خزن و دیرانونو کی زمائے و دوست پروستے ارہو بارچا غسل ورکا جنازہ پہ اوکا اور دی طرف تو مسلمانوں کو مقبرہ کی دفن کا دلہ خوش دے ماں پہ دوستیں نہیں ملے دے اور ماں والے کون جنت کی اویا ہوئی پاک کے لکھا عزت مندو موسیٰ علیہ السلام پہ خپل لاس مبارک اگر آخری غسل ورکی کفن جنازہ پہ خپل غیگ مبارک کینی سے وہ قبر تے کسی باری تعالیٰ والا اویا ہوئی ورکڑی تاثرات ادا ہوئے دب و تورات عمل دیر زیاد کریو تاثرات ادا ہوئے منظور دیر کریو آیا دیر خوش اخلاق ہو دا ٹولی خبر نوی لیکن یو سیزو چاگا محبت دا محمد عربی صلی اللہ علیہ وسلم مبارک سرو محبت بدا نور بدی اسرائیل مو محبت بدا نور خلقم مزنون کیو لیکن چکل اظہار محبت یو کو عزت مندو اللہ علیہ سورت ہو دوبر ظاہر کرو چوک دمک خبر ہو لگی دلا عزت مندو نامنگو اتا حجرت کی کمی استانی شریف کی حاضری ہوں دی بغی اظہار محبت پا ہر حوالہ باندے کرے دے کرے دے کرے دا دن جلد تکی دا چمن دا گلونو او دا بلگلانو رکھ دے دا داغی محبت اگا سر دے عزت مندو نتا اس تا دی استانی شریف پا حوالے و خبر کم بابا جی رحمت اللہ علیہ مبارک چھے با کلم را پاسی دو چھے بائی پا پی خور کی چکلی دو گوارو نبیہ با چکلی دو آ دا سی داو کرد دو نو بائی سنیما گانی دو گوارو سنیما با دو آ ناولی آم اسی محبتو آم اسی ایمانو سنچ دا صحابہ کرام ایمانو باری تعالی زمین آم اسی ایمان گواری عزت مند و موتا دا ایمان دعوتو کنکو الحمدللہ عظیم ایمان دی لیکن اللہ دے اغسی ایمان کی سنگا چھے اللہ تو مقبول ایمان دے آمین لیکن دا سی ایمان شو نبیا با ہر وقت کی تاثر کچھ دے عجیب احمد آمین سے رحمت اللہ علیہ وسلم ملا رہی گی بیا با تاثر کیا گا جذبی ہوئی عزت مندو کام اسی محبت شو تاسو مورے پا سرکو پا ککرو باندے الحمدللہ مونگا سب رہیو وچے کرے اغازور گندے کی ٹوپک راوا رستا نبیا سو پا ہوتا دے جوارو پا ڈوڑے باندے نبیا اغیار سو شو عزت مند تو اس سبا گواہ خلے ندے و تاسو نزیو مطالبہ کم قدی استان شریف کی دا مدرسی بنیاد شروع دے اللہ ما محمد شفیق سے اللہ دی والا عمر حزمی ورکی اللہ دی پہل میں عمر عمل کی برکت تو آجی دا سلسلے شروع کردہ وہ ضرورت چی کم جائے ندا دے
چمنگا سمر کی دی شردی سرا ہر قسم امدادونا تن من دن آگے تچنے لاو تنو زمون با ایمانن ہم بچی زمون بچی کم دینو دا ایمان او دا محبت اگا بیاری بم کی گی دا طلبا و خدمتون بم کی گی زمائی زتمندو دا یو قصدو کے کدا دی استانی شریفینا یادا سید اللہ جل جلالہ رضا نور استانی و بداری سوی چه کلم دا حق چه غموالی شوا نیزت من در طول و طبیعب ام لا تلو که نبا تلو انشاءاللہ تاسو مونگا لا سوچتون چه انشاءاللہ دی سر و کدی کارونو کی امداد کون کرن اللہ سوچت که اللہ پا نوڑیر خوشا رکا او دا غا اظهار محبت تی اظهار محبت وشی معاملہ بیاتی کی گی رب کریم نیزا مونگا استاسو کامل امینہ دا محمود کریم علیہ السلام سر نصیب کی محبت چی دے یلک شیرے اظهار محبت الگ شیر ہے مونگا کل کل دے محبت تا اظہار ہوئی کل کل اظہار تا محبت ہوئی نا محبت کن تا زر صفت تے آغا با زر کی کچھ کل ضرورت بھی تھی کہ نبیا با اظہار و محبت کو سکا تا محبت اگردار حدیث میں لستلے من احب بنی کان معی فی الجنہ چھا آچی ما سر محبت کو دے با زما سر بسکی جنت کی بھی اگر پختوں کی مطن دنوں دخلے سب آئی مونگا خدا کا یار غواڑو مونگا خدا کا جانان غواڑو او دا بتا تا کو کم پورشن ملاوی گی دا محبت پتم کرے کی بتا تا کو پورشن ملاوی گی دا محبت پتم کرے کی بتا تا یار ملاوی گی و آخر دعوانا الحمدللہ رب العالمین جزاک اللہ تعالی